برازيل زبل سم انكت سمع مچم كجل كاب زبلو خانغرات حدا بيچ عمليان سمياوي حاتي سرن كعسو اغرنيوم إذا أمدرك كعسو اغر عالمنا بزفريتهم بزحات كواغبتي تتصواتي تلل هاجر نور وانچا عالمنا حموش ساعة تعوتلون كان بعل بيبي غارونچا زيكو روماريو مازينهو بيبيتو روبرتو كارلوس رونالدينو غوچو كاكا رونالدو نازاريو روبينهو زركبوم نعلمنا زغرمو أشحات بلوصات تتصوات كعسو اغري كتفري بقيعيام حدا كاب هاجر برازيل زفريتهم بلوصات تصوات زوان زخونه نخعسو مس حزا بزريو بقعتن اميرا زهلو صلوان كابنا صقلع بزمزغبوم بلوصات شتوتاتن ندغفتي كلبو زمارخ بقعتن زونن نيمار سانتوس جونيور دا سيلفاينا كندسسم نيمار سانتوس جونيور دا سيلفا بحموش لكاتيت شحنت شعاتم تسعان كلتن أموغي داس كروزس تبالت هكفالا غير برازيليو توليدوم ازي فقري كعسو اغري كاب ابو زورس نيمار ابن سنوتو كاب ابو بزح مخرطات الناقسمه زفراليه طبابات كعسو اغري كما عبلي ترايوم نيمار ناين سنوتو زكرو ككافل ابز غبرو قال محتدما نترى ابو كم زغبلي زغلصوم ابوي كاب غزين اسمنتي جميريو اب غون نيروم كاب ناي سدراك سابكال زدليني فاينانسياو نغرات كاب غوني كيتفليو زالين نيركبل دما زي كاب نسنوتو فقري كعسو اغري كم كلهم برازيلاويان قلعو اب صببتي غورنات هاجر برازيل انا تتصاوته زعبي كوخبم نيمار بار 11 عامت مس جبره اب عامت 2003 سدرو نزنبرو بوتا مغداف نابساو بيسنت تباله كفار هاجر برازيل كقيوريو ترايوم نابزا كتمام سموص دما نيمار نتي كبابي توكل زنبرت كلب بورتوغيزا سانتيسا تتصنبيرو كتصاوت عدل رخيبوم انتهونا جن نويح كيتصنها اقالبو كلب سانتوس بمركبو مسا نايمن اسيات كلب نخفتن ناب كتما سانتوس اغنعم بتم حلفتنيتا كلب بمسحب دما نابتا كلب كتصنبر يعينتم حسيون ودا 15 عامت مس اخله دما مسا كلب ناي 10,000 رياس مالت باطيرا هاجر برازيل مخانيوم نورحي نخفلوه كسمامعيم ترايوم عامت ملو مسا كلب دحر متصوات دما اما بل 16 عدميو مسا ناي من اسيات كلب سانتوس بلوص بقعت بزن صبارق نبره نيمار نتتتصقسه مطم ماهيا نيمار نا 125 رياس كبكبلو ترايوم اما بل 17 عامت ادمي دما نيمار بزريو زنبره بلوص بقعت كلبو سانتوس نابتا عباي كلب مسغغار نمفلما غزي نبروفيشنال غزي وعل كفرمي ترايوم اب شوعت مغابيت 2009 دما نيمار مس عباي كلب سانتوس فلام تصوتو بمكياد تغيروا بمتاو ن 30 دقائق كتصوت عدل رخيبوم اب زقصله صوتا انصار موغي جرمت سبالت كلب بمسلافو قداميتي بروفيشنال شتو نتا كلب اغزيموام دهر حدا ورح دما نيمار جونيور كلبو انصار مقنقنتا بالميراس قطيما كلته بحدا اب استعوتتلو نتا معوت شتو بمزغابو دما سمون كدمق ترايوم بز دما نيمار اب قدامي عمتو اب زكايدوم 48 تنقطمات 14 شتوتات كمزغبي ترايوم اب زقصله عامته سبورت 2010 نيمار بلوص وان كحلفيو كيلوم كموصيتو دما كلبو سانتوس امت صاري ودرات برازيليان كاب نغوراني سبالت برازيلاويت كلب شمون تبحده اب زرتعتلو صوتا نحموش شتات بسمو كمزغبن بمخالو سمو بخبري كتصوع بقيوم كلبو سانتوس دما نزي وددر كتعوتلون كلا نيمار بولكو اب 19 صوتات 14 شتوتات مزغاب مس كلبو سانتوس بزريو زنبره بلوصن ماراخن منقصاص دما مس عبيتي برازيلاويان تصاوت نبر روبينو كومون بيله كمساسلو جمرو كموصيت دما نيمار سمو كاب هاجر برازيل نباهغور اوروبا كسفعفح ترايوم زتفلايا كلبات اوروبا وكلتن بمسداد نتصاوتاي كعزبان نا مسارعن كتصنبرو تبغسطات كوزانين تراين بز مسرد دما كلبو سانتوس ابت اوان كاب انجليزايت كلب ويست هام يونايتد ب 12 مليون باوند مفرام زمصا طلب كتنصغو يخيلام صنيحاون بلندنايت كلب تشيلسي زمصا نا 20 مليون باوند طلب كتنصغو يترايام نيمارون بولكو بسفراليا معكنا زينا بزعبا بكلبات اوروبا من سغغار زمصو زلو طلب اب زحاتتلو مس كلب سانتوس حقوس اللهم مسا كلب صيته كسرح زل كبل مستا كلب حقوس مهلاو بتدغاغامي كحبر يسرايم يهون برد حرقرب وان وكيل نايز برازيلاو تصواتاي بزعبا مسغغار نيمار ناب اوروبا حلم نيمار حدا اوان زبلص تصواتاي عالم نمخانون እዚ ሕልሙ ድማ ኣብ ብራዚል ክሰምረሉ ትሕት ዕድል ብምህላው ሓደ እዋን ናብ ኤውሮጳ ብምኻድ ክጻወት ምዃኑ ክሕብር ይተራዩ
ድሕሪ ቁሩብ ኣዋርሑን ኔይማር ጋዜጣ ዴይሊ ቴሌግራፍ ኣብ ዝገበረቶ ቃለ ምሕተት ብዛዕባ ምስግጋር ናብ ኤውሮጳ ኣብ ዝተሓተተሉ ኣብ ኤውሮጳ ምጽዋት ሕልሙ ምዃኑን ብክለብ ቸልሲ ኣብ ልዕሊኡ ዝረአ ዘሎ ተገዳስነት ድማ ኣቕሊሉ ከም ዘይርዮን ብምግላጹ እዚ ተጻዋታይ ናብ ኤውሮጳ ክግዕዝ ምዃኑ ዝሕብር ዜናታት ኣብ መላእ ዓለም ከስፋሕፍሕ ይተራዩ። ኔይማር ኣብ መጀመርያ ዓመታት ምስ ሳንቶስ ብሉጽን ሰሓብን ብቕዓትን ብምንጽብራቕ ክደምቕ እንከሎ ንዓመተ 2010 ኣብ ሱሳ ግጥማት 42 ሸቶታት ብምዝጋብ ስሙ ብኽብሪ ከድምቕ ይኽኢሉ። ብመንጽሩ ድማ ኣብ ገለ እዋናት ብተጻወቲ ኣንጻር ጋንታ ከይተሃርመ ዳይቭ ብምግባር መዛረቢ ማዕከናት ዜና ካብ ምዃን ዓዲ ይወዓለን። ብዘይካዚ ኣብ ወርሒ መስከረም 2010 ክለቡ ኣንጻር ኣትሌቲኮ ንጆናይነስ ኣብ ዝካየደቶ ጸወታ ክለቡ ንዝረኸበታ ፍጹም ቅላዕ ኣብ ክንዲ ኔይማር ንኻልእ ተጻዋታይ ካሃርማ ብምውሳኑ ምስ ኣሰልጣኒኡ ክጎራፈጥ ኣብ ዓይኒ ካሜራ ይኣትዩ። ዓላሚኡ ድማ ኔይማር ንኽልተ ሳምንታት ካብታ ክለብ ከኣልዩ ብምውሳኑ ቦርታ ክለብ ብውሳኔ ተዓላሚ ብዘይምዕጋቦም ንዓላሚ ክለቦም ከባርርዎም ተራዮም። ድሕሪ ድማ ኔይማር ነቲ ፍጻሜ ይቕሬታ ክሓተሉ ይተራዩ። ኣብ መወዳእታ ዓመተ ስፖርት 2010 ንብሉጽ ተጻዋታይ ላቲን ኣሜሪካ ንዝተዋህበ ሽልማት ድማ ጌና ወዲ 18 ዓመት ጥራይ ዝነበረ ኔይማር ጁኒየርስ ንዕዉት ኣርጀንቲናዊ ኣንድሪያስ ዲ ኣሌክሳንድሮ ወዲ ሃገሩ ሰባስቲያን ቬሮንን ተኸቲሉ ሳልሳይ ተርታ ክሕዝ ኪኢሉ ነይሩ እዩ። ኣብ ዓመተ 2011 ኣብ ዝተኻየደ ውድድራት ኮፓ ሊበርታዶረስ ኔይማር 6 ሸቶታት ብምቑጻር ንክለቡ ሳንቶስ ክሳብ ፍጻሜ ዝዓበየ ውድድር ክለባት ላቲን ኣሜሪካ ክትበጽሕ ዕዙዝ ሰራይ ተጻዊቱ። ክለቡ ሳንቶስ ኣብ ግጥማት ፍርቂ ፍጻሜ ዝውድድር ኣብ ሃገረ ፓራጓይ ዝዓበየት ክለብ ፔሮ ቼሮ ፖርቴኖ 4-3 ኣብ ዘረታዓትሉ ንስሙዕ ዝዕበየት ብልሲ መዕወቲ ሸቶ ብምዝጋብ ድማ ብደገፍቲ ክለብ ሳንቶስ ተፈታውነቱ ክዛይድ ይተራዩ። ኣብ ግጥም ፍጻሜ ኮፓ ሊበርታዶረስን ክለቡ ሳንቶስ ንኻልእ ክለብ ሃገረ ፓራጓይ ፔናሮል ክትገጥም እያ ተራያ። ኣብ ቀዳማይ እግሪ ውድድር ዘን ክለባት ኣብ ሃገረ ፓራጓይ ብዘይሸቶ ባዶ ባዶ ድሕሪ ምዝዛሙ ኣብ ካልኣይ እግሪ ግን ክለብ ሳንቶስ ኣብ ሜዳ ገጢማ 2-1 ኣብ ዝረታዓትሉ ግጥም ኣብ መበል 46 ደቂቕ ኔይማር ንቐዳመይቲ ሸቶ ክለቡ ብምዝጋብ ኣብ ዓወት ክለቡ መሪሕ ተራ ክሕዝ እንከሎ ብልቁ ድማ ብሉጽ ምንቅስቓስ ምርኣይ ናይቲ ግጥም ዝበለጸ ተጻዋታይ ማለት ማን ኦፍ ዘ ማች ክበሃሉን በቕዒ ነይሮም። ክለብ ሳንቶስ ድማ ድሕርቲ ብመሪሕነት ፔለ ኣብ 1963 ንመወዳእታ ግዜ ኮፓ ሊበርታዶረስ ድሕሪ ምዕዋታ ንፈለማ ግዜ ኮፓ ሊበርታዶረስ ክትዓትር ተራዚ ብሉጽ መንእሰይ ዕዙዝ እዩ ነይሩ። ኣብ መስከረም 2011 ድማ ፕሬዚደንት ክለቡ ሳንቶስ ሉዊስ ሪቤሮ ስፓኛዊት ክለብ ሪያል ማድሪድ ንኔይማር ንምስዳዕን ብዘይ ሕጋዊ መንገዲ ትሰርሕ ኣላ ክብል ነታ ክለብ ናብ ፊፋ ክኸሳ ይኽኢሎም። እንተኾነ ግን ድሕሪ ቁሩብ መዓልታት እታ ክለብ ምስ ብራዚላዊ መንእሰይ ስምምዕ ብምግባር ንዝወስዶ ዝነበረ መጠነ ደሞዝ ብዕጽፊ ብምውሳኽ ክሳብ 2014 ምሳ ክለብ ዘጽንሖ ውዕል ከተፈርሞ ኽኢላ። ኣብ ዝቐጸለ ወርሒ ድማ ኣብ ጃፓን ኣብ ዝተኣንገደ ውድድር ዋንጫ ክለባት ዓለም ኣብ ናይ ፍርቂ ፍጻሜ ግጥም ክለቡ ንካሺዋ ሮይሰል ዝተባህለት ክለብ 3-1 ብምርታዕ ናብ ግጥም ፍጻሜ ዝዘለለትሉ ጸወታ ንመኽፈቲ ሸቶ ከመዝግብ ኪኢሉ። ይኹን እምበር ኣብ ግጥም ፍጻሜ ክለቡ ብስፓኛዊት ክለብ ባርሳ 4-0 ብምርታዓ ነታ ክብርቲ ጽዋዕ ከተማ ዕድዋ ተገዲዳ። ይኹን እምበር ኣብ መወዳእታ ዓመተ 2011 ኣብ ዝተኻየደ ጽምብል ስልማት ባሎን ዲዮር ኔይማር ኣንጻር ክለብ ፍላሚንጎ ዘመዝገባ ብልጽ ሸቶ ንስልማት ፑሽካሽ ማለት ብልጽ ሽቶ ክዕወተላ ይኽኢሉ። ብዘይካዚ ንስልማት ዝበለጸ ተጻዋታይ ላቲን ኣሜሪካዊ ተዓዊቱሉ እዩ። ስሙ ድማ ካብ ግዜ ናብ ግዜ እናዓበየ ክኸይድ ተራዩ። ጉዕዞ ዓመተ ስፖርት 2012 ኣብ ለካቲት 2012 ኔይማር ኣንጻር ክለብ ኣትሌቲኮ ፓልሜራስ መበል 100 ናይ ፕሮፌሽናል ሸቱ ከበርክት በቂዑ። ድሕሪ 20 መዓልቲ ድማ ክለቡ ሳንቶስ ንክለብ ፖንቴ ፕሬታ 6-1 ኣብ ዘረታዓትሉ ጸወታ ንኽልተ ሸቶታት ብስሙ ከመዝግበን እንከሎም ንኽልተ ድማ ክህንድስ ምኽኣሉ ንዘለዎ ዕቑር ክእለት ከርኢ በቂዑ። ኣብ 7 መጋቢት 2012 ድማ ክለቡ ሳንቶስ ንመተሃላለኽታ ክለብ ኢንተርናሽናል ናይ ምድብ ጸወታ ኮፓ ሊበርታዶረስ 3-1 ኣብ ዝረታዓትሉ ጸወታ ንሰለስተ ሸቶታት ክለቡ ብምዝጋብ ሃትሪክ ክሰርሕ በቂዑ። ኣብ ዝቐጸለ ጸወታ ኣንጻር ክለብ ጋራንቲንጉይታ ክልተ ሸቶታት ብምዝጋብ ናይ ሸቶ ናይ ምዝጋብ ሸዋቱ ክፉት ምዃኑ ከርኢ እንከሎ ኣብ መወዳእታ ወርሒ ሚያዝያ ኣንጻር ክለብ ሳኦ ፓውሎ ክለቡ 3-1 ኣብ ዝተዓወተትሉ ጸወታ ደጊሙ ሃትሪክ ክሰርሕ ብምኻሉ ኣብ ጥርዚ ብቕዓት ምህላው ኣመስኪሮም።
بحفش ድማ 20 ሸቶታት ምዝጋብ ንኣብ ክለቡ ሳንቶስ ዝበለጸ ኣመዝጋቢ ሸቶን ዝበለጸ ተጻዋታይ ዝብል ክብሪ ከከብ እንከሎ ክለቡ ሳንቶስ ድማ ሻምፒዮን ሃገር ብራዚል ክትከውን ዕዙዝ ተራ ክጻወት ኪሉ ብዘይካዚ ኣብ ውድድር ኮፓ ሊበርታዶረስ ብ8 ሸቶታት ብሉጽ ኣመዝጋቢ ሸቶት ውድድር ክኸውን እንከሎ ክለቡ ግን ኣብ ፍርቂ ፍጻሜ ብክለብ ኮሪንቲያንስ ተረቲዓ ካብ ውድድር ክትግለፍ ይኽኢላ أورحنا حسي كلتشن 12 كلب سانتوس نبالميراس أميدا أكيدا كلت بحدا أبزرة عطل صوتا نخلت إنشطات كلبو كمز جبن كله أب حدار كلتشن 12 دما سانتوس نكلبا كروزيرو 4 بارو أبزرها عطل صوتا مثل شطات كلبو بشمو قصرن كله نربعتي شوطو فيليب أندرسون دما بمهندسو أدنى قط كركبن كله بكلب سانتوس عينا مخانون أمسكريوم بحفش هادما نعمة كلتشن 12 بدمق عوتاتن كبرتاتن كزازم ما بقيعم مز كلبو سانتوس نودر كوبا سود أمريكانا مالت تحتي كوبا ليبرتادورس السرع مسؤول درات إيروبيان ليج زمت عطا نودر كتعتر عزوز ترى كتعوتي ترايوم بون قدما بلوس تسعوتاي نايتو ودر مخان ورك أويت كعسو كسلم بقيعم داقيمون زبالة تسعوتاي لاتين أمريكا كخون بقيعم أبزاغ موت زيخ أمبار عرموش كلب بارسلونا نز بلوس برازيلاوي نمسار عن متسنبار مس كلب سانتوس أب سممع بمبصح نيمار أب كرامات كلتشن 13 ناب كلب بارسلونا كتسنبر أب سممع كتبصح ترايام يكون بار التصعاتاي أب زغبروك على معترك مزخونة كلب كتسنبر زخونة سممع كم زي كايد مغلاط بمعكنات زينة ناب بارسا كلسغاغر بمقصابو زقربولو زنبر حطو بقصالي كنصكو يخيلوم عمته كلتشن 13 اتاناي مود اتا عمت نيمار مس كلب سانتوس إذا كهم من سي إن عمته كلتشن 13 بزرنا بقعت كجمرة يترايوم أب قدام يتصوتو أنصار كلب ساو برناردو نخلت تشطات مزقاب كلبو 3 حرك تعود عزوز سرا كبرن كله أبزقت صوتاون كلبو نبوتافوغا 3 بادو أبزر ثاعت لصوتا قدام يتشوتو كمزقاب يترايوم أب 3 لكاتيت كلتشن 13 نكلب سانتوس نساو باولو 3 حدا أبزر ثاعت القدم نخلت شطات من مهندسن نحنتي مزغابن اب عود كلبو ابي استواصو كغبر سرايم اب 18 مغابيت 2013 نيمار اب زغبرو قال محتت مس عبيتي كلبات اوروبا كم بارسا مادريد تشيلسي متصوات حلمي كم زلون معس كاب كلب سانتوس كورص مخانو ግን كنتصر اي كالن اب زغصله صوتا انصر اونايو بار فيرانسن سانتوسن 4 بارو كتعوت نكلا ن 4 انشطات كلبو كمزغبن كله سوبر هاتريك بمسرح دما بخبري كتصواع كيلوم اب جنبوت 24 2013 كلب سانتوس كخوب تصاوتاي نيمار مسبانيايت كلب بارسا كتصاوت اب سممع مصحن دحرتي اب هاجر برازيل زكايد ودر كونفدريشن كاب ناب كلب بارسا كغعز مخانون دحر خلت معلتا دما انصار كلب فلامينغو ناي مود افاصوتو ككايد مخانو بوغعي افلتت ب26 جنبوت 2013 دما ناي مود افاصوتو مس كلب سانتوس انصار كلب فلامينغو بمكيات ندغفتي كلبو بنبعت كفانوم ترايوم أب 3 سنة 2013 دما مستاكلب عود حكمناو مرمرة بمكياد مستاكلب كساب 2018 تنصنحو بغتامو كنبر ترايوم دغرغرو باورح دما لعل 56 شح دغفتي اب ستاديوم نو كامب اب سرخبولو مس دغفتي تاكلب بوغعي كلالن كلو دايركتور تاكلب جوزيف ماريا بارتامو دما كلبهم بارسا نزكوبنا مسرع نمصبار 57.1 مليون يورو كم زخفلتن أتو عندما 290 مليون يورو مسبر وعل كم زلون بوقعي حبرم حدش يوت إسبانيا مسبر سام أور حملة كلتشن 13 عامل محسن صوتا أنصار كلب ليتشا جوجانسكي سوالت بولنداويت كلب كلتا بخلتا أب السفر ليت صوتا تغيروا نميراك أتو ترايوم دحيرون إذا كلب أنصار 10 حدا بلوصات صوتا هاجر تايلاند قديمة شوعت بحدا أب استعوتت صوتا تغيروا بمتاو شوتو كما زقبقيهم أبناء عامته كلتشن 13 أب قدامي نهلا ليغا صوتا بارسا نليفانته شوعت بارو أب زرتعتلو صوتا أما برسان 3 دقيق نتشيلياوي أليكسيس سانشيز كايرو نميرا بموراد بوخي بروفيشنال صوتو نبارسا ككايد بقيعم بعشران حادن تحساس زما كلبو أول الدر سوبر كاب سبانيا أنصار أتليتيكو مدريد عبد السلام بينسنت كالديرون زركايرو تصوتا نبيدرو كايرو بمتاو دحر شوعت دقيق شوتو بمزقب نكلو بارسا قدامي تشوتو كمزغل بلان كله بحفش دما ابتي حدا بحدا بمعروصي تزازمن صوتا بارسا كاميرا وصاي بزمزغبتا شوتو نتاصوا كتعوت لا بقيعام بزي كازي ابتي نايتا عمت فلا مصوتا شامبيونز ليج اوروبا كلبو بارسا ناياكس 4 بارو ابزرتا عتلو صوتا نشتو جيرار بيكي كهندرس بقيعيوم
ب6 መዓልታት ድማ ባርሳ ንሪያል ሶሲዳድ ኣብ ዝረታዓትሉ ናይ ላሊጋ ጾታ ፋልሜቲ ሸቶ ንባርሳ ከመዝግብ በቂዑ ኣብ 6 ጥምቀት 2013 ቀዳማይ ናይ ኤል ክላሲኮ ጾቱ ብምክያድ ፋልሜቲ ናይ ኤል ክላሲኮ ሸቶ ከመዝግብ እንከሎ ኣብቲ ክለቡ ብጸቢብ 2-1 ዝተዓወተሉ ጾታ ንካልኣይቲ ሸቶ ኣሌክሲስ ሳንቸዝ ምህንዳስውን ብኽብሪ ክጽዋዕ ኪኢሉ ኣብ 11 ታሕሳስ 2013 ድማ ክለቡ ንሰልቲክ 6-1 ኣብ ዝረታዓትሉ ናይ ቻምፒየንስ ሊግ ጾታ 3 ሸቶታት ብምዝጋብ ሃትሪክ ክሰርሕ በቅዐ ዓመተ 2014-2015 ሶሉሳዊ ዓወት ዘመዝገበላ ዓመት ኣብ 13 መስከረም 2014 ተቐይሩ ናብ ሜዳ ብምምራሕ 2 ሸቶታት ብምምርካት ነታ ዓመተ ስፖርት ዝፈለመ ኔይማር ኣብ 27 መስከረም ክለቡ ንግራናዳ 6-0 ኣብ ዝረታዓትሉ ጾታ ብ3 ሸቶታት ሃትሪክ ክሰርሕ በቂዑ ኣብ ዝቐጸለ ናይ ኤል ክላሲኮ ጾታ ክለቡ ብሪያል ማድሪድ 3-1 ዝረታዓትሉ ጾታ ንንኮ ሸቶ ክለቡ ከመዝግብ በቂዑ 24 ጥሪ 2015 ክለቡ ንኤልቼ 6-0 ኣብ ዝረታዓትሉ ጾታ ንኽልተ ሸቶ ክለቡ ከመዝግብ እንከሎም ንዝተረፋ ክልተ ድማ ብምህንዳሱ ንክለብ ባርሳ ወሳኒ ምዃኑ ኣመስከረም ኣብ 28 ጥሪ ክለቡ ኣንጻር ኣትሌቲኮ ማድሪድ ኣብ ዘካየደቶ ናይ ርብዒ ፍጻሜ ኮፓ ዴል ሬይ ማለት ዋንጫ ንጉስ ባርሳ 3-2 ብምዕዋት ናብ ግጥም ፍጻሜ ክሰገር እንከላ ነተን ክልተ ሸቶታት ኔይማር ባዕሉ ከመዝግበን እንከሎም ኣብ ዓመት ድማ መበል 19-20 ሸቶ ነታ ክለብ ነይረን ኣብ ፍርቂ ፍጻሜ ኮፓ ዴል ሬይ ክለቡ ንቢያሪያል 3-2 ብምርታዕ ንመበል 37 ግዜያ ናብ ግጥም ፍጻሜ ኮፓ ዴል ሬይ ዋንጫ ንጉስ ዝሓለፈትሉ ጾታ ምዃኑ ክልተ ሸቶታት ብስሙ ከመዝግብን በቂዑ زي هيوت هاجر اسبانيا ماشي وزن بريمار اميازيا 21-2015 كلبو بارسا نفرنسايت كلب بي اس جي كلب تبارو زرت عتلو قدما اجري فرق فصامي الشامبيونز ليج اوروبا نغلطين شطات كلبو بمزغاب بحفشه اب عمد اب كل ودرات 30 شطات كمزغب بقيوم اب قدما اجري فرق فصامي الشامبيونز ليج كلبو نباير مونيخ 3 بارو اب زرت عتلو صوتا حد شطو كمزغب كلهم ኣብ ካልእ እግሪ ክለቡ ኣብ ኣልያንዝ ኣሬና 3-2 ኣብ ዝተረታዓትሉ ጾታ ድማ ንኽልተ ሸቶታት ክለቡ ከመዝግበን እንከሎ ባርሳ ድማ ብድምር ውጽኢት 5-3 ብምዕዋትን ናብቲ ኣብ በርሊን ጀርመን ዝተኻየደ ግጥም ፍጻሜ ሻምፒዮንስ ሊግ ኤውሮፓ ከተምርሕ ዕዙዝ ተራ ክጻወት ይኽእሉ ብዘይካዚ ክለቡ ንሪያል ሶሲዳድ 2-0 ብምርታዕ ምስ ሪያል ማድሪድ ዝነበራ ፍሊ ናብ 4 ነጥቢ ኣብ ዘክፍሓትሉ ጾታ ብርእሱ ብልጽ ሸቶ ከመዝግብ በቂዑ ኣብ ዓመት ድማ ምስ ክለቡ ባርሳ ሻምፒዮን ሃገር እስጳኛ ብምዃን ዘውዲ ላሊጋ ክደፍእ በቂዑ ብዘይካዚ ክለቡ ባርሳ ኣብ ግጥም ኮፓ ዴል ሬይ እስጳኛ ንክለቡ ኣትሌቲኮ ቢልባኦ 3-1 ብምርታዕ ኣብ ውሽጢ 3 መዓልቲ ካልእቲ ዋንጫ ክትዓትር ኣኽኣላ ኔይማር ድማ ብውልቁ ንተጻዋታይ ኣትሌቲኮ ቢልባኦ ብዝደንቕ ታክቲክ ኣብ ባይታ ጸጢሕዎ ብምኻዱ ካብ ዓላሚኡ ሉዊስ ኤንሪኬ ጀሚርካ ኣብ ልቢ ብዙሓት ኣፍቀርቲ ኩዕሶ እግሪ ክሰፍር በቂዑ ብ6 ሰነ 2015 ድማ ባርሳ ኣብ ኦሎምፒክ ስታዲየም በርሊን ጀርመን ኣንጻር ኢጣልያዊት ክለብ ጁቬንቱስ ኣብ ዘካየደቶ ናይ ፍጻሜ ውድድር ሻምፒዮንስ ሊግ ይስዒቦም ኣብዛ ጾታ ድማ ባርሳ ብ3 ሸቶታት ኢቫን ራኪቲች ሉዊስ ስዋረዝ ነታ ብእንኮ ሸቶ ሞራታ ዝረኸበታ ጁቬ መሪሓታ ምስ ጾታ ምዝዛም ዝቐርብ ክትመርሓ ተራያ ጾታ መዛዝም ፊስካ ቅድሚ ምህራም ድማ ኔይማር ሳልሰይቲ ሸቶ ንክለቡ ብምዛብ ንክለቡ መንገዲ ዓወት ክትሕዛ ይተራዩ በዝድማ ምስታ ክለብ ዘውዲ ሻምፒዮንስ ሊግ ላሊጋ ከምኡን ዋንጫ ንጉስ ክዕወት በቂዑ ነታ ዓመት ስፖርት ድማ ኔይማር ኣብ ኩሉ ውድድራ 39 ሸቶታት ምዝጋብ ክፋንዋ እንከሎ ኣብ ውድድር ሻምፒዮንስ ሊግ ድማ 10 ሸቶታት ምቁጻር ምስ መዘንኡ ክሪስቲያኖ ሮናልዶን ሊዮኔል ሜሲን ከመዓራሪዩ ብሉጽ መዝጋቢ ሸቶት ውድድር ክኸውን ኪኢሉ ብዘይካዚ ኣብ ታሪክ መበል ሻምናይ ተጻዋታይ ንውድድር ኮፓ ሊበርታዶረስን ሻምፒዮንስ ሊግን ዝተዓወተሉ ክኸውን በቂዑ بحفش هدما مصدق دانتو ليونيل ميسين لويس سواريزن بحبر بمخان MSN بزبل قصل صوعو زنبرو اتقعتن بدمر 122 شوطات مزغابم دما تاريخ لاليغا اسبانيا زبزح شوطو زمزغبو تريو مالت سلوساوين تباهيلوم سمم بخبري كصواع كيليوم نعمت 2015-2016 بفوكيس مهرمتي زجمران ኔይማር ጁኒየር ካብ ግጥማት ፍጻሜ ሱፐር ካፕ እስጳኛን ሱፐር ካፕ ኤውሮፓን ከብኩር ይተራዩም ይኹን በር ኣብ 17 ጥቅምቲ ክለቡ ባርሳ ንራዮ ባዮካኖ 4-2 ኣብ ዝረታዓትሉ ጾታ ን4 ሸቶታት ክለቡ ክቁጽረን ይኽእሉም ብሓፈሻ ድማ ኣብ ዘካየዶም ውድድራት ብድምር 8 ሸቶታት ምዝጋብ እቲ ዓመት ኣብ ምጅማሩ ክደምቕ ይተራዩም
بعشرين حالن حدار كتشان عصرت حمشن وصاني تتصواتاي بارسا زخونة كوخب أرجنتيناوي ليونيل ميسي أبز بخرلو أب ستاديوم سانتياغو برنابو سخايد قدم كلبو 4 تبارو كتعوتلو عابي أبركتو خقبرن كله نحنتي كابتن شطوطات كمزقب كله نشطو إنيس سادما بزرن كالت بمهنداسو أب تتصواتا كدم غيكيلوم عمزام عامته سبورت كلتشان عصرت حمشن أب سخايد سلمات فيفا بالون ديور مسك أدامو سلس حجات محصاي ليونيل ميسي كريستيانو رونالدو سيعبو سالساي ترتا كحزكيلوم أبز قصة قدم أنصار ريال سوسيداد دما نخلته شططات كلوبو كقصرن كله بارسا دما نتصوتا 4 تبارو كتعوت البقي عام بحفشا دما أب 10 تغلط تصوتات لا ليغا 10 4 شطات كمزقب مخالو نسمو كادم غيخيلوم أبز قصة عامة سبورت تشن 10 تشوعاتن نيمار ولا قوا ساعتي بمسبرتي كاوسن تصوتات كوكورن تتراي أبسس اللفلن وسن تصوتات جن بلوصاتن وسنتي شططاتن كام مزقب دحر أيبلن نيكلا خابو دما كلبو زور 16 ورد الشامبيونز ليج اوروبا اب قدما اجري بي اس جي 4 تبارو ترتيعا اميرا كالا اجري انجيدام دهر تسعرات نيمار ابز غبرو قال محتد برغص كبيديوم حانت ميتاوي تايم حلاف تخلوغن الله 9 ميتاوي دما امنت علينا كبل زرابو يذكر قدم كالا اجري ابز جمرو دما از برازيلاوي قالو بايتا ايودغن ابز صوتا كلبو بارسا نصوتا شدري شبحد بمعوات تاريخ كتسرح انكلم نيمار ابز صوتا كلته شتوتات قصر برعيوم نيمار ناب كلب باريس سين جيرمان كسغاغريو زبل زينام بسلسن حاسه كلتشن 17 دما كلب بارسا اوغعو مرب حبريتا تصوتا نيمار ب 222 مليون يورو ناب كلب بي اس جي كسغاغر كم تسمع قليصام بزدما اباريخ كوعسو عالمنا كل جزء زخبرت تصاوتاي كون كله تسغاغرلو متن ገንዘብ ድማ አዛራቢ ምንባሩ አይርሳዕን ኣብ ክለብ ፓሪስ ሴን ጀርማን ድማ በደገፍትን ተጻዋትን ሰበስልጣን እታ ክለብ ድሙቕ አቀባብላ ክግበረሉ እንከሎ አርጀንቲናዊ ዣቪየር ፓስቶር ዝኽደና ዝነበረ ቁጥር 10 ማልያ ድማ ነተጻዋታይ ከበርኩቱሉ እዮም ተራዮም مسا كلب دما قداماي صوتو ب13 حسه 2017 انصار كلب غوينايم بمقامو كلبو بغفيح سلس بارو مستعوتو تلصوتا بخرشتو كمزغبقعم عبور عمود دما مس فرنساوي كيليان مبابن اوراغاوي اديسون كابان ودت مراي كلبو نمزنا تولس ابزرتا عتلو صوتا حانشتو كبركتن كلهم مدرك الشامبيونز ليج كلبو نسلتيك حمش شبادو ابزرتا عتلو صوتا دما بلد شتو كمزغب يبقعم يكون بر كلبو امنليك حادث صوتا انصار كلب مارسي ابز كايرت صوتا نزترخبت فصم قلع كلبو كاب اديسون كاباني بحيل منقينو كهرما بمفتانو كينيو مزاربي معكنا زينا مسي اوراغاوي اتقعون ام تفنان متاو ذكر كوينو وناني كلبو ناصر الخليفي نكاباني مهرام فصم قلع نيمار كهبم اماسيو دما 2 مليون يورو مقشش كهبو كم زحاتتون شو ابستغاو حزينا كابتي جول حزنا بريم دحيرو أبي مانا إغرو مهرم تزاقات أمو نيمار بسانك زقابرو مطبحتي كاب صوتا ننوح زبالي واني كرحق مقدادو يذكرم بزر ما نقدامي تعامتو 30 قطمات مكيار 20 شمونتن شطات نكلبو كبركت كيليوم نعامة سبورت كلتشان 10 شمونتن كلتشان 10 شعاتن ملو حاوي زجمرا نيمار أب قدامي تصوتو كلبو كلب سيان سلس بادو أب زدهاقتو لتصوتا شوتو كمزقب بقعين يريوم ኣብ ጥቅምቲ 2018 ንክለቡ ሬድ ስታር ቤልግሬድ ኣብ መድረክ ሻምፒዮንስ ሊግ 6-1 ኣብ ዝረታዓትሉ ጸወታ ድማ ሃትሪክ ምስራሕ ክደምቕ ክኢሎም እንተኾነ ግን ድሒሩ ብዝገጠሙ ማህረምቲ ንንውሕ ዝበለ እዋን ካብ ኩዕሶ ክርሕቕ ተራእዮም كلب بي اس جي انصار ما يونايتد اب زكايرتو كالا اجري ناي شامبيونز ليج صوتا ني انجليزايت كلب ما يونايتد اميرا 3-1 اب زرتعاتلو صوتا بمهرمتي زي تسلف نيمار نكلبو زترفت فصم قلاع ببار دحر مصداغا ناب كل تكنيك مراد مسراب عدانيا كچقاچق اب عين كاميرا كاتو كله بتكبارون دحيرو انديانو نتي ግጥም بمقونصابون محبر كعسو غيربا ناي 3 صوتا مصعتي كبيانلو يترايوم ኣብ ክራማት 2019 ድማ ኣብ ማዕከና ዜና ሓድሽ ወረ ክናፈስ ጀሚሮም እዚ ድማ ኔይማር ናብ ክለብ ባርሳ ክጽምበር ድሌት ከም ዘለዎ ብተደጋጋሚ ክግለጸሉ ጸንሕ ኔይማር ናብዛ ስፓኛዊት ክለብ ክጽምበር ብምሕታቱ ደገፍቲ ክለቡ ኣብ ልዕሊኡ ዘለዎም ክብሪ ክረጉድ ይተራዩም ይኹን እምበር ናብ ካታሎኒያ ናይ መኻድ መደቡ ክሰምረሉ ብዘይምኻሉ ኣብ ክለብ ፒኤስጂ ክጸንሕ ይወሲኖም ድሕር ነዊሕ ድማ ኣብ 19 መስከረም 2019 ካብ ማህረምቲ ሙሉእ ሓዊስ ናብ ጾታ ክምለስ ሰራዩም
كلمو أبزها نكلب ستراسبورغ حد بارو زرتعت لا تصوتا دما ننكو شوتو كلبو بقدي أكروبات مزقاب نرقفتو تصبا خص جمي ترايوم ጉዕዞ ኔይማር ምስ ሃገራት ጋንታ ብራዚል ምስ ሃገራን ጋንታታት ትሕቲ 17 ዓመት ከምኡውን ትሕቲ 19 ዓመት ብተደጋጋሚ ተፃወተ ኔይማር ኣብ ወርሒ ግንቦት ሃገሩ ብራዚል ምስ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ከምኡውን ስኮትላንድ ኣብ ዘካየደቶ ናይ ምሕዝነት ፀወታታት ክትመርፆ እያ ተራእያ ኣብ ለንደን ስታዲየም ኢሚሬትስ ኣብ ዝተኻየደ ግጥም ስኮትላንድ ድማ ንብራዚል 2-0 ኣብ ዝተዓወተትሉ ፀወታ ንክልተን ሸቶታት ከመዝግበን እንከሎ ንኻልአይቲ ሸቶ ፍጹም ቅላዕ ኣብ ዘመዝገበሉ ህሞት ብሰንኪ ደገፍቲ ስኮትላንድ በረና ክድርብዮም ተራእዮም በዚ ድማ ኣብታ ኣናያብ ውድድር 2010 ዋንጫ ዓለም ዘምርሐት ሃገራት ጋንታ ብራዚል ኣብ መበል 18 ዓመት ዕድሚኡ ምስታ ጋንታ ክፅምበር ይኽኢሎም ኣብ 2011 ኣብ ዝተኻየደ ናይ መንእስያት ውድድር ሃገራት ላቲን ኣሜሪካ ንሃገሩ ክሳብ ፍጻሜ ክትበፅሕ ዕዙዝ ስራሕ ብምፅዋት ድማ ኣብ ግጥም ፍጻሜ ንሃገሩ ንኡራጓይ 6-0 ረቲዓ ክትዕወት ከላ ክልተ ሸቶታት ብስሙ ክቁፅር እንከሎ ብድምር ድማ ኣብዚ ውድድር 8 ሸቶታት ብምቁፃር ብሉፅ ኣመዝጋቢ ናይቲ ውድድር ክስመን ከሎም ኣብ ውድድር ኮፓ ኣሜሪካ ናይቲ ዓመቱን ኣብ ሰኪዕት ኤኳዶር ክልተ ሸቶታት ክቁፅር እንከሎ ኣብ ግጥም ርብዕ ፍጻሜ ሃገሩ ፓራጓይ ፍጹም ቅላዕ ኣብ ዝተገለፈለትሉ ኣብ 80 ደቂቕ ድማ ተቐይሩ ናብ ሜዳ ክኣቱ ክኢሉ ነይሩ እዮም ኣብ ዓመት 2012 ኣብ ለንደን ዝተኻየደ ውድድራት ኦሎምፒክ ኣብ መጀመርያ ዝተኻየደ መዳለዊ ጾታ ብራዚል ኣንጻር ብሪጣንያ ገጢማ 2-0 ኣብ ዝተዓወተትሉ ግጥም ንቐዳመይቲ ሸቶ ሳንድሮ ክህንድስ እንከሎ ንኻልአይቲ ሸቶ ድማ ብፍጹም ቅላዕ ብምዝጋብ ክደምቕ ክኢሉ እዮም ኣንጻር ግብፂ ዝተኻየደ ጾታ ድማ ሓንቲ ሸቶ ብምርካት ኣብቲ ዓወት ሃገሩ ዓብዪ እጃም ከበርክት ክኢሎም ኣብ ዝቐፀለ ኣንጻር ቤላሩስ ዝተኻየደ ግጥሙን ሃገሩ 3-1 ክትዕወት እንከላ ንሸቶ ኣሌክሳንድሮ ፓቶን ኦስካርን ክህንድስ እንከሎ ካብ ከባቢ 25 ሜትሮ ብልፅቲ ናፃ ቅላዕ ብምዝጋቡን ካብ ዝኽሪ ብራዚላውያን ተይርስዓየን ኣብ ዓመት 2013 ምስ ኣብ ኮንፌደሬሽንስ ካፕ እትሳተፍ ብሉዊስ ፊሊፔ ስኮላሪ ትዕለም ሃገራት ጋንታ ብራዚል ክሳተፍ ይኽኢሎም ክሳብ ግጥም ፍጻሜ ምስ ሃገራት ጋንታ ብምስታፍ ድማ ብብሉፃት ሸቶታትን ኣሲስትን ንደገፍቲ ብራዚል ብሓጎስ ከሰራስሮም ከሎ ኣብ ግጥም ፍጻሜ ሃገሩ ንስጳኛ 3-0 ብምርታዕ ንውድድር ኮንፌደሬሽን ካፕ ክትዕወተሉ እንከላ ንቐዳመይቲ ሸቶ ፍሬድ ክህንድሳ ከሎ ንኻልአይቲ ድሞ ባዕልዩ ኣመዝጊብዎም ብሉፅ ፀዋታ ናይቲ ውድድር ተባሂሉ ወርቃዊት ኩዕሶ ክስለም ድማ በቂዑም ኣብ ዝቐፀለ ውድድር ዋንጫ ዓለም 2014 ወርቃውያን ወለዶ ብራዚል ንሻድሸይቲ ፅዋ ኣብ ዓዶም ከትርፍዋ ትፅቢት ብዙሓት ደገፍቲ ሃገራት ጋንታ ብራዚል ነይሮም ب12 سنة 2014 أنصار كرواتيا أب استخايدة صوتا هاجرو برازيل بكرواتيا حدا بارو أب تمرحلو زنبرت أوان أما بل 22 دقيقة قبل علي أكفافالي كرواتيا لوكا مودريتش بخورنا عيلو كونا إلو بمهرامو بما أكلا دانيا نايتي قدم ناي سمعتا كارد كسمع علو يترايوم يخون بر زبزحو تنتنتي بتزقبرو فتسامي بقيح كارد كبار يقبو منبارو كموقوتو يوم ترايوم دحير هادما 3-1 كتعوت يا خيلام أبزغت لقطن برازيل نكاميرون 4-1 أبزرت عتلو صوتا كلتا شططات كمزقب يخيلهم أبقتم زور 16 كلبو نتشيله بفتصم قلع رتيعة أبز حلفتلو بمعوتي تفتصم قلع كمزقب يترايوم أبزغت ربع فتسامي قتم أنصار كولومبيا نشطو تياغو سيلبا كهندس بقعيوم دحيرو مستصاوتاي كولومبيا جوان كاميلو بمقጫው أب عند حقوق بزقتم مهرمتي أب مونغو صوتا بقاريزة تسيرو ناف هوسبيتال كمرح يخيلهم برازيل بناص قلع بلص شوتو كاب ديفيد لويس مركابا دما نصوتا كلته بادو بمعوات ናብ ፍርቂ ፍጻሜ ከተመረሐ ኺላም ጻር ጀርመን ዝተኻየደ ጾታ ድማ ብዘይ ወሰንቲ ተጻወታ ቲያጎ ሲልቫን ኔይማርን ንጀርመን ዝገጠመት ብራዚል ኣብ ሜዳ ዝሕፍር ናይ 7-1 ስዕረት ከተመዝግብያ ተራያም ይኹን በር ኔይማር ምስ ብልጽ ጋንታ ናይ ውድድር ክርቋሕ ይኽኢሎም ብዘይካዚ ኣብ 2015 ኣብ ዝተኻየደ ውድድር ኮፓ ኣሜሪካ ብራዚል ንሓለቓ ጋንታ ቲያጎ ሲልቫ ብማህረምቲ ምኽሳራ ዝፍለጥ ኮይኑ ንኔይማር ከም ቀዋሚ ሓለቓ ጋንታ ክትመዞ ይኽኢላም ቅድመቲ ውድድር ኣብ ዝተኻየደ ምሕዝነታዊ ጾታ ኣንጻር ጃፓን ብራዚል 4-0 ኣብ ዝተዓወተትሉ ጾታ ድማ ን4 ሸቶታ ሃገሩ ከቁፅረን ክኢሉ እዮም በዚ ድማ ጌና ኣብ መበል 22 ዓመቱ ኣብ 58 ጾታታት 4 ኣህጉራዊ ሸቶታት ንብራዚል ብምቑፃሩ መበል 50 ናይ ወትሩ ዝለዓለ ኣመዝጋቢ ሸቶ ብራዚል ክኸውን በቂዖም ኣብ ወርሒ ሰነ 2015 ኣብ ዝተኻየደ ውድድር ኮፓ ኣሜሪካ ብራዚል ንፔሩ 2-1 ኣብ ዝረታዓትሉ ጾታ ንሓንቲ ሸቶ ከመዝግብ እንከሎ ንምዕወቲት ሸቶ ዶግላስ ኮስታውን ክህንድሳ ይኽኢሎም
ኣብ ዝቐጸለ ግጥም ኣንጻር ኮሎምብያ ግን ካብ ዲሲፕሊን ወጻኢ ነገራት ከንጸባረቕ ይተራዩ ኣብዚ ሃገሩ ብኮሎምብያ ሓደ ባዶ ዝተረታዓትሉ ጸወታ ምስ ተዛዘመ ምስ ተጻወቲ ኮሎምብያ ኣብ ግርጭት ክኣቱ እንከሎ ኮሎምብያዊ ፓብሎ ኣርሚሮ ኩዕሶ ብኢዱ ብምልዓል ቀሊዑ ካሃርሞ ክፍትን እንከሎ ምስ ካርሎስ ባካ ድማ ብምጉርፋጡ ቀይሕ ካርድ ክመዘዘሉ ይተራዩ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ላቲን ኣሜሪካ ድማ ንተጻዋታይ 10,000 ናይ ጥረ ገንዘብ መቕጻዕትን ናይ 4 ጸወታ ተወሳኺ መቕጻዕትን ክብይኑልዮም ተራዮም ኣብ 2015 ኣብ ሃገሩ ከተማ ሪዮ ዲ ጀኔሮ ዝተኻየደ ውድድር ኦሎምፒክ ድማ ምስ ሃገሩ ብራዚል ክዕወተሉ በቂዑ ኣብ 2018 ኣብ ክራማት ዝተኻየደ ውድድር ዋንጫ ዓለም ሩስያ ድማ ካብ ማህረምቲ ብምምላስ ምሳ ብቲተ ትዕለም ሃገራዊት ጋንታ ክጥርነፍ ይኽኢሎም ብራዚል ኣብ መጀመርያ ጸወታ ብስዊዘርላንድ ሓደ ባዶ ድሕሪ ምስዓራ ድማ ኣብ ዝቐጸለ ግጥም ኣንጻር ኮስታሪካ 2 ባዶ ክትዕወት ከላ ድማ ንመዕወቲ ሸቶ ብራዚል ኣውፂሩ እዮም ኣብ ዙር 16 ኣንጻር ሜክሲኮ ኣብ ዝተኻየደ ግጥም ብራዚል 2 ባዶ ክትዕወት እንከላ ንቐዳመይቲ ሸቶ ካብዚ ኮኸብ ክትረኽባ እንከላ ንኻልአይቲ ሸቶ ድማ ክህንድሳ ይኽኢሎም ኣብ ዝቐጸለ ረብዒ ፍጻሜ ድማ ብራዚል ብቤልጅየም 2-1 ትረቲዓ ካብቲ ውድድር ተሰናቢታ እያ ሓደ ዓመቱን ብራዚል ባዕላ ኣብ ዝእንገደቶ ውድድር ኮፓ ኣሜሪካ ብማህረምቲ ካብቲ ውድድር ክበኩር ይኽኢሎም ኣብ መወዳእታ ኔይማር ጁኒየር ብውልቅን ብጋንታን ዝተዓወቶም ዓበይቲ ዓወታት ምስ ንምልከት ድማ ምስ ክለብ ሳንቶስ ንጽዋዕ ኮምፔናቶ ፓውሊስታ 3 ሰዓት ኣብ 2010 2011 2012 ተዓዊቱልዮም ኮፓ ዴ ብራዚል ኣብ 2010 ኮፓ ሊበርታዶረስ 2011 ኮፓ ሱድ ኣሜሪካና 2012 ምስ ክለብ ባርሳ ድማ 2 ሰዓት ዘውድ ላሊጋ 3 ሰዓት ጽዋዕ ኮፓ ዴርሌይ ማለት ዋንጫ ንጉስ ሻምፒዮንስ ሊግ ኤሮፓ ሓደ ግዜ ሱፐር ካፕ ስፓኛ ሓደ ግዜ ሱፐር ካፕ ኤሮፓ ሓደ ግዜ ምስ ፒኤስጂ 2 ሰዓት ዘውዲ ሊግ ሓደ ፈረንሳ ኮፓ ዲ ፍራንስ ድማ ሓደ ግዜ ምስ ሃገራዊት ጋንታ ብራዚል ድማ ተዓዋቲ ውድድር መንስያት ኮፓ ኣሜሪካ ነሓስ መዳልያ ኣብ ኦሎምፒክ 2012 ዋንጫ ኮንፌደሬሽንስ ካፕ 2013 ወርቂ መዳልያ ኦሎምፒክ 2012 ኣብ መወዳእታ እምበር ዝኸበርኩም ተኸታተልቲ መደባትና ንትህቡና ማኣረምታ ይኹን ነቕፌታ ብልቢ እንዳመስገና ኣብ መጻኢ ነቕርበልኩም መደባትና ሓጋዚ ምዃኑ ኣይትረስዑም ሓገዝኩም ድማ ኣይፈለየና እናበልና መደብና ኣብ ዝንዛዝም ብሮም ሸጥም